بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کریندا تساں سارے بھرا خیر صلا دے نال ہوسو۔ وکھریاں ڳالھیں ݙو ہن۔ ہک ون فائیو، اوندا مقصد، ہک کم دی تجویز ݙیساں تہاکوں، اگر تہاݙے پتے لڳ ونڄے تے ایندے اتے غور ضرور کرائے۔ ݙوجھی ڳالھ ہک انوکھا واقعہ ہے راولا کوٹ آزاد کشمیر دے وچ، او کیا ہے اوندے بارے تہاکوں میں ݙسینداں۔ جیویں کہ ملک دی صورتحال پریشان کن ہے، لوگ بجلی دے بلیں بھرݨ دے واسطے ٻہوں تنگ ہن۔ ویسے وی لوگیں دے حالات ٻہوں تنگ تھی ڳن۔ اللہ تعالیٰ میݙے ملک دے غریبیں دے اتے رحم فرماوے۔ پچھلے ݙینہیں ݙو کالاں آئن ون فائیو کوں، ہک لیہ دے وچوں، ہک گوجرانوالے دے وچوں۔ 12، 13 سال دی ٻال کال کیتی ہے کہ میݙا ابو ایکسیڈنٹ دے وچ زخمی تھئے، او زخمی گھر وچ پئے تھیا۔ امی میݙی ٻیٹھی ہے تھی، ݙو بھیݨیں بھرا ہن میݙے، اساں ݙو ݙینہیں کنے کھادا کجھ کائنی۔ ایس ایچ او صاحب کال وصول کیتی ہے، ہوندے بعد اوندی جیب وچ جتنے پیسے ہن، انہیں دا او راشن گھن کرائیں اوندے گھر پہنچن۔ اتھاں ڳئے جیڑھے ویلے ݙٹھے نے تاں واقعی ٻال جیڑھی سچویشن ݙسیندی پئی، او اونویں دی اونویں ہئی۔ اوں ایس ایچ او صاحب کوں سلام ہے کہ بروقت اوں پہنچ کرائیں اوں فیملی دی مدد کیتی ہے۔ اور ݙوجھی کال لیہ دے وچوں آئی ہے، اتھاں وی ایویں ڈی ایس پی صاحب خود موقع دے اتے راشن چا کے پہنچائن انہاں دے گھر دے وچ۔ بہت اچھی ڳالھ ہے۔ ہݨ میں جیڑھی تجویز ݙیوݨ چاہندا ہم، او اے ہئی کہ اپݨے اپݨے علاقے دے تھاݨے دے وچ ونڄ کرائیں جیڑھے صاحب ثروت سردن لوگ، جنہیں کولوں توفیق ݙتی ہے اللہ تبارک و تعالیٰ نے، او ونڄ کے اپݨا ناں، اپݨا پتہ، اپݨا فون نمبر لکھوا آون کہ بھئی ون فائیو دے اتے جے راشن پاݨی دے سلسلے دے وچ کوئی ہیلپ واسطے ڳالھ کرے تاں ساکوں ضرور یاد کرائے۔ اساں راشن گھن کے انہاں دے گھر وچ مستحقین کوں پہنچا ݙیسوں۔ اور پولیس کولوں ہک مکمل لسٹ ہووݨی چاہیدی ہے تاکہ کئی اس قسم دی کال آوݨ دی صورت دے وچ او تہاݙے نال رابطہ کر سڳن۔ اور بروقت ایسے غریب لوگ جیڑھے ݙو ݙو ترے ترے ݙینہہ دے بکھے ہوندن بیچارے، انہیں دی بروقت جیڑھی ہے او ہیلپ کیتی ونڄ سڳیجے۔ اللہ تعالیٰ ݙیندا پئے، درے ݙیندا پئے، بس تھوڑا جیہاں دل وݙا کرݨ دی ضرورت ہے۔ ونڄ کرائیں اے کم اڄ ہی کرو۔ اور ون فائیو the مقصد اے نہ ہا جیڑھا لوگیں بݨا ݙتے، لیکن لوگ بیچارے غربت دی ایں انتہا تے پہنچ ڳئن کہ او آہدن مرتا کیا نہ کرتا۔ جیڑھے ویلے لوگ شودے زندگی اور موت دی کشمکش اچ آ ویندن، اے ایویں منہ نال آکھݨ آسان ہے کہ ݙو ݙینہہ اساں کھادی پیتی کجھ کائنی۔ اے نہ کھویجے ݙو ݙینہہ تاں پتہ لڳدے کہ سچویشن کیا ہوندی ہے۔ ٹھیک ہے، ساݙا ملک ہے، ساݙے ادارے ہن، ساݙی پولیس ہے، انہیں کوں اگر ہیلپ واسطے کال کر ݙتی ویندی ہے تاں کوئی حرج کائنی۔ ولا ایں ون فائیو کوں ایں سلسلے دے وچ اگر بروئے کار لایا ونڄے اور اساں کوآپریٹ کرݨ پئے ونڄوں اداریاں دے نال، تے ہک بہت اچھی سروس تھی سڳدی ہے اور وطن وسیب دے لوگیں دی اے بڑی خدمت ہوسی اور انسانی زندگیاں کوں بچایا ونڄ سڳسی۔ امید ہے تساں میݙی ایں تجویز دے اتے غور ضرور کریسو۔ ݙوجھی ڳالھ، اوہا بجلی، اوہا بجلی دے بل، اوہے متام، اوہے مسئلے۔ ہݨ عوام دے وچ غم و غصہ ہک انوکھا روپ دھریندا ویندے۔ کتھائیں گرڈ اسٹیشن دا گھیراؤ کر گھدا ویندا پئے، کتھائیں بجلی دے بل ساڑے ویندے پئن، کتھائیں ٹریفک بند کر ݙتی ڳئی ہے۔ الغرض عوام دے وچ غصہ شدت نال پاتا ویندا پئے اور ایں چیز دا ادراک حکومت کوں ہے، اداریاں کوں ہے پیا، لیکن اللہ کرے اے غصہ کنٹرول دے وچ رہ ونڄے۔ جیڑھے ویلے آؤٹ آف کنٹرول تھیاں چیزاں تے کوئی ایکوں روک نہیں سڳدا اور ایندے بڑے بھیانک نتائج ہوسن۔ میں حکومت وقت کوں گزارش کریساں کہ ایندے اتے ضرور کوئی نہ کوئی قدم اٹھاؤ۔ اے اجلاس تھیندے پئن، بریفنگ تھیندی پئی ہے، کیویں کیتا ونڄے، سوچ وچار ہے۔ تساں سوچیندے رہ ویسو، گاݙی نکل ویسی۔ پچھے جیڑھا ہے نا پچھتاوݨ، او آہدن اب کیا پچھتائے ہووت جب چڑیاں چگ گئیں کھیت۔ کرݨے کجھ ہے، غریبیں واسطے کرو، غریبیں دی ریلیف واسطے فنڈ دا اجرا چا کرو۔ جیڑھے ایم این اے، ایم پی اے، وزیر ہݨ تک کھاندے پیندے رہ ڳن، کاروباری لوگ ہن، بہت بڑے بڑے امیر پئن تھے پاکستان اچ، او غریبیں دے واسطے فنڈ کرن۔ بھئی مرے کوئی نہ، بل بجلی دا جیڑھا ہے تہاݙا اساں بھروا ݙیسوں۔ اتنا تاں کر سڳدو۔ چلو تہاکوں I am F دیاں مجبوریاں ہن، شرائط ہن، تساں ریٹ شیٹ نیوے گھٹا ودھا کر سڳدے، کوئی مسئلہ نہیں، مہور تھیوو۔ لیکن ذاتی طور دے اتے ٻہہ کرائیں کوئی مسائل دا حل تاں ڈھونڈو۔ کوئی حل نہ ݙیسو، ایویں اجلاس تے اجلاس، کھادا پیتا، السلام علیکم، یار اساں کجھ نہیں سے کر سڳدے، مجبوری ہے، ساݙے معاہدے ہن، ساݙے شرائط ہن، اساں I am F پچھسوں، کرݨا پوسی، ریٹ گھٹ کریسوں۔ گودا دیر ٻہوں ساری تھی ڳئی ہے۔ ساݙا آزاد کشمیر ہے، اوندا ہک علاقہ ہے راولا کوٹ، اتھوں دے لوگیں ہک دلچسپ درخواست لکھی ہے۔ درخواست لکھ کریں متعلقہ ڈسٹری بیوٹنگ جیڑھا ادارہ ہے، اونکوں ونڄ کے ݙتی نے۔ اوندے وچ انہیں لکھے کہ تہاݙے کھمبے، تہاݙیاں تاراں، اے جیڑھے ہن، آؤ مہربانی کرو، پٹ ونڄو۔ انہیں درخواست دے وچ ہک دلچسپ ڳالھ لکھی ہے۔ انہیں لکھے کہ ہک مہینے دی میعاد ہے تہاکوں، اساݙے زمینیں دے وچ جیڑھے کھمبے، تاراں، ٹرانسفارمر یا جیڑھے بجلی دے تنصیبات لڳیاں نے، انہیں کوں آؤ تے پٹ ونڄو۔ لیکن انہیں دلچسپ ڳالھ ہک ٻی لکھی کہ جیڑھے انہیں کوں پٹݨ آؤ، تساں اساکوں انہیں دا کرایہ ݙیسو۔ تساں آ کریں زمینیں دے وچ ساݙے کھمبے ٹھوک ݙیندو، تساں تاراں گزار ݙیندو، تساں ٹرانسفارمر رکھ ݙیندو، ساݙا مرلہ زمین دا ردھا ݙیندو، ݙو مرلے ردھا ݙیندو۔ انہیں ہک مثال ݙتی ہے کہ اے جیڑھیاں ٹیلی کام والیاں کمپنیاں ہن نا، انہیں کھمبے لائن، موبی لنک، یو فون، وارد یا ٻیاں تھی ڳیاں، انہیں زمیندار دے نال، زمین والے لوکیں دے نال معاہدے کیتن۔ انہیں کوں جابز ݙتے نے ہک ݙو، انہیں کوں سالانہ کرایہ ݙیندن۔ تساں جتھاں مرضی ہوندی ہے لائن کٹ ݙیندو، ٹرانسفارمر رکھ ݙیندو، بجلی دے کھمبے ٹھوک ݙیندو، اساں کنے کݙاہیں نہیں وے پچھا، ساکوں 1 روپیہ نہیں وے ݙتا۔ اساں بجلی دے بل تہاݙے کت واسطے بھروں؟ تہاکوں 10 مدیں دے وچ ٹیکس ݙیندوں، ایجھے ٹیکس ݙیندوں جیڑھے ساݙے اتے واجب ہی کائنی۔ تساں تاں ساکوں برباد کیتی ویندو، لہذا اساں ہی ہݨ ایندا معاوضہ گھنسوں، انہیں کوں مہینے دے اندر پٹ گھنو۔ لیکن پٹݨ کنے پہلے اے چیز ذہن وچ رکھی ہوئے، اساں انہیں کرایہ گھنسوں، بعد وچ تہاکوں ایݙے آوݨ ݙیسوں۔ کے پی کے دی اے خبر پڑھدا پیا وی، بندہ ڳئے بجلی دا بل عدم ادائیگی دے اتے میٹر کٹݨ، جوان چھت دے اتے بندوق چائی ٻیٹھا۔ اوں آکھیا، کاکا اتھاں او گولی ہوسی، اسی میٹر کوں ہتھ لائے ہوئے تاں اونکوں واپس ونڄݨا پئے ڳئے۔ میٹر ریڈر آہدن، ساکوں پولیس نال ݙیسو تے اساں ویسوں۔ اڳیں چلو پولیو ویکسین پلیندے ہن، ہوں ویلے پولیس the help گھندے ہن۔ ہݨ ماشاءاللہ میٹر دی ریڈنگ جو کرݨی ہے، پولیس نال ڄلسی۔ لیکن پولیس آکھیا دا اساں کنے اتنا بندے کائنی، اساں تہاکوں بندے ݙیوں تاں تساں ونڄو میٹر دی ریڈنگ کرو۔ تے ریڈنگ حالی تک شروع نہیں تھی سڳی۔ بس ہمیشہ آلی کار اوہا دعا کہ اللہ میݙے پاکستان دے لوکیں اتے رحم کرے، میݙے ملک دے اتے رحم کرے۔ کوئی اللہ راضی تھیوے، ایہو جہاں حکمران آوے جیڑھا انہیں حالات کوں ٹھیک کر ݙیوے، عوام دی سوچے، عوام دی فلاح دی ڳالھ کرے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھݨے، میکوں دعائیں یاد رکھݨے۔ جیندے ہوسوں، کل ولا ٻی ہک وکھری ویڈیو وچ ملسوں۔ فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔